Bonjour. Donc aujourd'hui, on va commencer avec la deuxième partie du chapitre 7 de l'induction magnétique. Donc, et on va parler du théorème d'Ampère. نحن الحديث هلا نحن شفنا بالinduction magnétique شفنا انه je peux calculer le champ magnétique créé par un conducteur traversé par un courant à l'aide de la loi de Biot et Savart en décomposant le conducteur en des petites longueurs élémentaires dl. Et en utilisant la loi de Biot et Savart, on peut trouver le vecteur champ magnétique élémentaire. En faisant l'intégrale, je peux trouver le champ magnétique total créé par le conducteur en entier. Alors, concernant le théorème d'Ampère, donc qu'est-ce que c'est que l'objectif du théorème d'Ampère? Un objectif, مثل la loi de Biot et Savart, ok? Donc, son objectif est de calculer le champ magnétique créé par un conducteur traversé par un courant I dans les cas où la loi de Biot et Savart ne le permet pas. يعني في عندي هون شبه بيو سافار وأمبير similaire لهم هن مين؟ هن لوا دو كولون والتيوريم دو غوس. إذا مذكرين بالشون إلكتريك نحن كنا نطبق la loi de Coulomb عفوا la loi de Coulomb لحتى نجيب الشون إلكتريك. وبعض الحالات كنا ما نقدر باللوا دو كولون نستعمل التيوريم دو غوس. هون الشبيه لهم loi de Biot et Savart, elle me permet de trouver le champ magnétique. Et si des fois, avec la loi de Biot et Savart, je ne peux pas trouver le champ magnétique, on passe au théorème d'Ampère. OK? Donc, qu'est-ce que c'est que le théorème d'Ampère? On va prendre par exemple deux fils conducteurs infinis, l'anoftorite, traversés par deux courants I1 et I2. مثل ما شايفين هون هذا الكوندكتور بدكم تتخيلوا c'est un fil infini. بس il est perpendiculaire au plan de la feuille. ماشي الحال. Et le courant I1 c'est un courant sortant. يعني عندي fil conducteur infini perpendiculaire au plan de la feuille والcourant I1 طالع من الصفحة. اوكي؟ هون ما عم نحكي عن B, عم نحكي عن sens du courant I. Deuxième fil conducteur infini, كمان perpendiculaire au plan de la feuille, بس le courant il va vers l'intérieur de la page. واضح هون شو عندي ايه اما لا لحتى نكمل؟ الو؟ يعني هلا هون عادة بتاخذوا انتم الفيل انفيني دون لو بلان دو لا فeuille. هلا هون انا اخذته perpendiculaire au plan de la feuille. يعني ما في شيء بغير. قبل كنت اخذه دون لو بلان دو لا feuille. هون اخذته perpendiculaire والsens de I1 sortant, sens de I2 vers l'intérieur. OK? Donc, شو هو التhéorème d'Ampère? Si, sachant que j'ai ces deux conducteurs, ok? Donc, si j'arrive à choisir un contour fermé, le contour بدنا ننتبه ما surface fermée هو عبارة عن contour يعني quelque chose d'une certaine longueur, ok? بتخيل أنا contour fermé. Si à partir de ce contour qui contient les deux courants I1 et I2, يعني deux courants I1 et I2, ils traversent la surface limitée par ce contour. Le contour, il est dans le plan de la feuille. OK? Donc, à partir de ce contour, si j'arrive à réaliser l'intégrale de B scalaire dl, B étant le champ magnétique en tout point de ce contour, يعني أنا بطبيعة الحال أي نقطة من هالكونتور هول الدو فيل رح يعطوني شون ماغنيتيك توتال حسميه B. إذا بكل نقطة من هيدا الكونتور حيطلع عندي B. إذا باخد B scalaire dl, dl est un vecteur tangente à ce contour. إذا بكل نقطة فيني طلع B scalaire dl, بقول إنه intégral à travers tout le contour fermé de B scalaire dl est égal à mu0 fois somme de tous les courants I qui traversent la surface limitée par ce contour. بهيدي الحالة أنا بقدر طلع champ magnétique créé en n'importe quel point de l'espace dû à ces deux conducteurs traversés par les deux courants I1 et I2. Donc, la somme des I
ça représente une somme algébrique. يعني إذا كان في عندي واحد سورتون واحد انترون واحد بدي أحطه بلس واحد بدي أحطه موان، إذا كانوا اثنيناتهم انترون مثلا بحطهم اثنيناتهم بلس، وإذا كانوا اثنيناتهم سورتون كمان ممكن أحطهم اثنيناتهم بلس. أوكي؟ هلا بعرف إنه الفكرة ما كتير وضحت بالنسبة لإلكم، حتتوضح أكثر لما نحن ناخد إكزامبل. دونك هلا بطبيعة الحال أنا إذا عندي دو كوندكتور، إذا أنا قدرت أخذت كونتور qui contient ces deux conducteurs, مش qui contient ces deux conducteurs, qui contient les deux courants traversant ces deux conducteurs، وقدرت حل الانتجرال بيطلع عندي الفالور دو بي. اوكي؟ هلا كمان مثل بحالة التhéorème de Gauss، il y a une certaine forme de contours qui peuvent me faciliter l'intégrale. يعني أنا هلا هون عندي كونتور كيلكونك ما راح أقدر أحل الانتجرال عشان بكل نقطة البي والدي ال بيكون عندهم ديريكسيون مختلفة، الفالور دو بي بتكون مختلفة، بدي وصل لأنه آخذ كونتور سبيسيفيك qui me permet de résoudre cette intégrale. OK? M'niji là l'exemple. Donc, qu'est-ce qu'on va faire? On va considérer un fil conducteur, un fil unique, ما بدي اخذ كذا fil واحد, il est traversé par un courant I. هيدا الفيل il est perpendiculaire au plan de la feuille et vers l'intérieur. OK? Et en utilisant le théorème d'Ampère, on va essayer de trouver le champ magnétique créé par ce fil conducteur en un point P qui se trouve dans le plan de la page. OK? هيدا نحن الشيء عاملينه بالبيو et Savart. OK? Je dois valider l'équation obtenue par la loi de Biot et Savart avec le théorème d'Ampère. عظيم. هلا أنا هون المهمة شو هي؟ عندي fil conducteur infini perpendiculaire au plan de la feuille où le courant I il est entrant. لحتى أطبق التhéorème d'Ampère بدي اتخيل un contour. يعني أنا بالنسبة لإلي بالتhéorème de Gauss كنا عم نتخيل surface fermée، هون بدي اتخيل ان كونتور. شو مهمة هيدا الكونتور؟ مهمة هيدا الكونتور تخليني انا حل الانتجرال de B scalaire dl égale mu0 fois I étant le courant qui traverse la surface limitée par ce contour. طيب عظيم. إذا أنا باخد كونتور كيلكونك، انتوا بتعرفوا إذا باخد كونتور كيلكونك أي نقطة على الكونتور حيطلع عندي B عنده موديول ديفيرون. يعني أنا إذا أخذت أنا كونتور كيلكونك بكل نقطة من هيدا الكونتور البي ما حتكون هي ذاتها، يعني عندي البي عنده فالور مختلفة بكل نقطة من الكونتور إذا كان كيلكونك. إذا أخذت كونتور كيلكونك البي سكالير دي ال ما حيكون عندهم نفس الانجل، يعني بكل نقطة البي والفيكتور دي ال حيكون عندهم انجل مختلف، فهيدي المهمة حتكون صعبة علي لحتى الاقي الانتجرال. فالفكرة هون شو هي؟ comment choisir un contour particulier afin de simplifier l'intégral. إذا جيت أنا اطلعت هيدا الفيل كوندكتور بالبلان دو لا فوي، نحن عادة المنطق شو بيقول؟ مش أي نقطة إكويديستانت من الفيل رح يطلع عندي ميم موديول دو بي. شو؟ وي. أما لا، ما أنتم بتعرفوا إنه اللي بيحدد الشامp magnétique هو par démonstration هو elle dépend de la distance du fil. OK? et selon la règle de la main droite. عظيم. هلا أنا شو بدي بالفيكتور بي كموديول؟ أي نقطة إكويديستانت من الفيل مش رح يطلع عندي ميم موديول دو بي، يعني أنا بهيدا البلان دو لا فوي أي نقطة باخدها إكويديستانت دو فيل حيطلع عندي ميم موديول دو بي. وي أو نو؟ ما وي دكتور. وي. عظيم. هيدا كموديول. هلا كديريكسيون سانس نتركها شوي لبعدين. طبعا يعني أنا بطبيعة الحال بلشت آخذ فكرة إنه الكونتور لازم يكون بطريقة إنه كل نقطة على الكونتور شو تكون إكويديستانت دو فيل لحتى بالحد الأدنى يطلع عندي ميم موديول دو بي. طيب هذه أول شغلة. ثاني شغلة أنا بدي أعمل طريقة إنه هيدا الكونتور
اي نقطه على الكونتور يطلع عندي الانجل بين البي والدي ال هو ذاته، اذا كان ايجال على زيرو بيكون احسن واحسن. طبعا عظيم. اذا افترضنا انا واضح هلا تقريبا ان الكونتور هو التوجه انه يكون كونتور سيركولار، عشان الشغله الكونتور الوحيد اللي بيأمن لي انه بي ايجال كونستانت اون تو بوين دو سو كونتور هو كونتور سيركولار. ليش كونتور سيركولار؟ عشان لما باخذ انا سيركل كونتور سيركولار دو سنتر سيتويي سور لو فيل، بيطلع عندي انه تو بوين دو كونتور حيكون شو؟ ايكويديستان دو فيل. عم تفهموا ليش اخترت كونتور سيركولار؟ دكتور بس هو ما بدنا ناخد بعين الاعتبار انه هو فيل وطويل، فمثل ما كنا نعمل بجوس انه ناخد سيلندر. لا، انا بالنسبه لي ما بيهمني السيرفاس، انا عم بحكي عن التيوريم دامبير، هي منا سيرفاس، هو عباره عن كونتور. بدي اختار كونتور بطريقه كونتور فيرمي، بطريقه انه هيدا الكورون يكون عم يخرق السيرفاس ليميتي بار سو كونتور. اوكي دكتور ميرسي. عم تفهم علي؟ ايه وي عم بفهم. عظيم. دونك انا بطبيعه الحال هيدا الكونتور فيرمي، هيدا الفيل كوندكتور الكورون اللي قاطع فيه عم يخرق السيرفاس ليميتي بار سو كونتور، وي او نو؟ يعني انا ما فيني اخذ كونتور من هالميله. هلا انا المشكله انه التابلت هلا ما بعرف فجاه تعطلت ما عادش عم تشتغل. واضح؟ ما فيني انا اخذ كونتور من هون. هيدا الكونتور اللي انا عم باخده الاي ترافيرس لا سيرفاس ليميتي بار سو كونتور شي؟ نو. بدي اخذ كونتور يكون الكورون عم يخرق السيرفاس ليميتي بار سو كونتور. طيب اذا انا بيجي لقصه الفيكتور بي والدي ال، اذا انا اخذت الكونتور سيركولار، طب تو بوين على هذا الكونتور الدي ال ما بدها تطلع تانجنت على السيرك؟ طيب بالنسبه للبي كيف البي عم يطلع؟ اذا انا بدي استعمل راجل دو لا مان دروات، اوكي، اذا انا باخذ هيدي النقطه اللي هون، اذا انا بطبق الراجل دو لا مان دروات اصبعي لجوا بحسب الكورون اي، البي كيف بده يطلع؟ بوجه ايدي على البوين وبعمل الفيكتور بي، البي مش رح يطلع هيك بهيدي الطريقه؟ لا دكتور صح. عظيم. يعني انا بهيدي النقطه البي والدي ال منهم باراليل؟ وي. طيب انا عم باخذ النقط اللي فيني اعمل لهم، فيني اعمل الريكتانجل بطبيعه الحال. اذا انا اخذت البوين اللي فوق هون، كيف بدي احدد البي؟ بحط اصبعي لجوا مش هيك، وبوجه ايدي على نقطه فوق وبعمل انجل دروا، كيف رح يطلع البي؟ مش رح يطلع بهذا الاتجاه البي؟ وي دكتور. يعني البي والدي ال كمان مش رح يكونوا باراليل؟ سي. عظيم. اذا اخذنا هيدا البوين اجوش، حددت البي مش رح يطلع بهيدا الاتجاه هيك لفوق، يعني بي باراليل ادي ال. كمان نفس الشيء اذا اخذت من تحت مش بي باراليل ادي ال. دونك شو بستنتج؟ انه تو بوين دو سو كونتور بي سورا باراليل ا دي ال. طيب شو صار عندي انا هون؟ لحد هون ماشي حالكم مفهوم ولا لا؟ بلا دكتور مفهوم. عظيم. دونك اون تو بوين دو سو كونتور سيركولار يلي انا اخترته عندي بي ايجال كونستانت، والبي اون تو بوين دو سو كونتور حتكون Donc, le choix du contour d'Ampère est un cercle de centre O situé sur le fil. Okay? Donc, en tout point de ce contour, B égale constante car tout point est équidistant du fil. De même, en tout point de ce contour, le vecteur dl, qui est tangente à le parcours en ce point-là, sera parallèle à B. Okay? Donc, l'angle toujours égal à 0. On applique le théorème d'Ampère. Donc, intégrale sur le contour fermé d'Ampère, sur le contour fermé, okay, de B scalaire dl égale à mu0 fois somme de I étant tous les courants, la somme algébrique de tous les courants qui traversent la surface limitée par ce contour. هلا هون انا مساقبه عني انه في عندي courant واحد.
Donc, or, l'angle entre B, le vecteur B et DL, tout au long du contour, l'angle égal à 0, يعني أنا بنكتب produit scalaire B fois DL fois cosinus 0, égale à mu 0 fois I. I, c'est le seul courant qui traverse la surface limitée. Donc, cosinus 0 égale 1, B étant constante, تطلع الB لبرا, intégrale de DL, شو l'intégrale de DL? C'est la longueur de tout ce contour-là, يلي أنا أخذته de rayon petit r. فبيطلع عندي finalement إنه le champ magnétique créé par ce fil infini, ok, est égal à mu 0i sur 2πr, r étant la distance entre le point choisi et le fil conducteur infini. اوكي شفتوا انه بهيدي الطريقه اسهل بكثير انه انا الاقي الشون ماغنيتيك من انه انا استخدم اللوا دو بيو سافار يلي كان مضطر انا في اخذ فيها دي ال لونجور اليمنتير دو فيل واعمل جيب الدي بي جمع كل الدي بي اعمل شانجمون دو فاريابل لحتى اوصل للريزولتا فينال. هلا الفرق الوحيد اللي لازم تعرفوه انه لما نحكي عن بيو سافار الدي ال بالبيو سافار هي شقفه لونجور دو فيل قاطع فيها كورون اي بتعطيني دي بي. هون الدي ال هو عباره عن ان فيكتور دو باركور ما له علاقه بالفيل كوندكتور، هو عباره عن شقفه من الباركور ايماجيناري اللي انا تخيلته واللي انا عم طبقه بقلب الانتجرال بي سكالير دي ال سو الانتجرال ايجال ا مو 0 فوا اي. اوكي واضح لحديث هلا تقريبا كيف تطبق التيوريم دامبير. هلا هو بطبيعه الحال الحاله الوحيده اللي حتشوفوها هو الكونتور سيركولير، في بعض الحالات نحن ما حندرسكم اياهم، فهيدي الحاله الوحيده اللي نحن حنشوفها باذن الله. اوكي دي كيستيون، حدا عنده اسئله شيء قبل ما نبلش بالاكزرسيس؟ معنوه دكتور كله واضح. كله واضح. عظيم. Donc, commençons par l'exercice numéro 8. Donc, qu'est-ce qu'on a dans l'exercice numéro 8? Donc, utiliser le théorème d'Ampère pour déterminer le champ d'induction B créé par un fil de longueur infinie et parcouru par un courant d'intensité I en un point situé à une distance grand R du fil. OK? هلا نفترض انه عندي الفيل 1 مثلا وبدي اجيب له champ magnétique au point O. نفس الشغل اللي اشتغلناه من شوي. Donc, voici le fil 1, le fil infini. Il est traversé par un courant I1. Donc, d'après la symétrie, كيف l'énoncé du théorème d'Ampère? D'après la symétrie circulaire, شو بقصد بالسيمتري سيركولير؟ يعني كل نقطة equidistante من الفيل عم تعطيني même module de B. وكل نقطة موجودة على cercle de centre O situé sur le fil, le B و le DL حيكونوا parallèles. OK? هيدي هي بعبر عنها بالسيمتري circulaire. Donc, voici le contour. هلا بالاكزامبل اللي قبل كنت اخذ الفيل هو عباره عن perpendiculaire au plan de la feuille. هون انا اخذ الفيل شو dans le plan de la feuille، فمشان هيك الكونتور بدكم تتخيلوه هيدا بالاحمر dans l'espace. يعني هيدا الكونتور فعليا il est perpendiculaire au plan de la feuille وبيبرم حول الفيل infini. OK? Donc, le choix est un cercle. En tout point de ce cercle, B égale constante, B est parallèle à DL, وبيطلع عندي finalement انه ال B égale à mu 0 fois I1 sur 2πr. اوكي ما في شيء جديد يعني ما في شيء نضيفه عن الاكزامبل اللي عملناه قبل، بس قبل كنا عم ناخذ الكونتور بقلب البلان دو لا باج عشان انه الفيل كان بيربنديكولار على البلان دو لا باج. هون عم باخذ الكونتور بيربنديكولار au plan de la page عشان الفيل il est situé dans le plan de la page. عظيم. Sachant que B égale à mu 0i sur 2r au centre d'une spire circulaire. يعني أنا إذا عندي spire circulaire هيدي spire circulaire au centre بيطلع عندي mu 0i sur 2r. أصلا هيدي أنتم فورميل حافظينها. Trouver l'intensité et le sens du courant I3 dans la spire circulaire de telle façon que le champ d'induction magnétique soit nul en haut. الشامp magnétique total اللي بدي اياه يكون نول هو ناتج عن مين؟ ناتج عن I1، ناتج عن فيل انفيني I2،
اوكي، وناتج عن سبير سيركولار يلي قاطع فيها كورون اي 3. لا بعرف السونس تبعوله ولا بعرف الفالور تبعوله، بدي احددهم. اوكي، طيب اذا نحن بدنا نحكي عن الفيكتور بي 1 كديريكسيون اي سونس اي موديول، في حدا يساعدني كيف الديريكسيون والسونس للبي 1؟ l'intérieur. Il est perpendiculaire au plan de la feuille vers l'intérieur selon quelle règle? main droite. La règle de la main droite. بحط اصبعي طلوع حسب الاي 1، بوجه ايدي على الاو، بعمل انجل دروا، مش هيك؟ طيب البي 2 Vers l'intérieur. بحط ايدي نزول حسب الاي 2، بوجه، بحط اصبعي نزول حسب الاي 2، بوجه ايدي على البوان او، بعمل انجل دروا، بيطلع كمان البي 2 vers l'intérieur. يعني انا بطبيعه الحال عندي فيكتور بي 1 هو مو 0 اي 1 sur 2 بي ار intérieur، الفيكتور بي 2 هو مو 0 اي 2 sur 2 بي ار كمان vers l'intérieur. دونك فورسيمون لحتى يكون جمع البي 1 بلس بي 2 بلس بي 3 ايجال ا 0، شو لازم يكون البي 3؟ Vers l'extérieur. ما هول بي 1 انتيريور وبي 2 انتيريور، يعني جمع هول الاثنين ديجا على الانتيريور، لازم يطلع عندي البي 3 vers l'extérieur. طيب إذا البي 3 vers l'extérieur، comment doit être le sens du courant I3؟ يعني أنا بقصد بالإي 3 هو عبارة عن الكورون اللي هو موجود هون، أنا حسميه شو؟ E3. I3. ماشي؟ هيدا الكورون I3. طيب كيف لازم يكون الكورون I3؟ حسب حسب الرجل de la main droite. حسب الرجل de la main droite. طيب أنا عندي ديجا إنه البي 3 c'est vers l'extérieur، مش هيك؟ يعني أنا هون عندي عكس عقارب الساعة. بي 3، هلا ناطر لحتى يشتغل التابلت، il est vers l'extérieur، مش هيك؟ اوكي، دونك نرسمها هلا مشي حالها، بي 3 il est orienté vers l'extérieur. طيب لحتى انا اعرف الاي 3 شو بدي؟ بحط اصبعي حسب البي 3 لبرا وببرم ايدي، شو بيطلع عندي هون؟ بيطلع عندي انه الاي 3 il est dans ce sens-là selon la règle de la main droite، n'est-ce pas؟ Oui. طيب très bien. يعني شو معناتها هون؟ لازم يكون عندي انه البي 3 au module doit être égal à B1 plus B2 au module. Or, B3 هو mu0 I3 sur 2R. OK, donc par un calcul simple, je trouve que I3 doit être égal à 10 sur pi ampères, sachant que I1 atteint à 5 ampères ou I2 égale à 5 ampères. OK? Oui. شو يا حلوين؟ شو ماشي حالكم؟ تمام. اوكي، اذا ما في اسئله يلا sans tarder on passe au problème supplémentaire numéro 1. شو عم بيقول لي بالبروبلème supplémentaire numéro 1؟ utiliser le théorème d'Ampère pour déterminer le champ d'induction magnétique créé par les deux fils rectilignes infinis et adjacents. انا ليش حاطط هون adjacent de la figure ci-contre؟ طيب أنا شو أهمية إنه الدو فيل سون أدجاسون؟ شو معناتها أول شيء أدجاسون؟ يعني هن كتير قراب من بعضهم، ماشي؟ طيب إذا أنا بدي أعتبر إنه لي دو فيل نو سون با أدجاسون، أوكي؟ يعني أنا عندي هيدا أول فيل وهيدا تاني فيل، منن أدجاسون. طيب أنا بهيدي الحالة فيني أنا آخد كونتور 1 ل2 بيخليني احصل على السيمتري سيركولار. يعني بما معناه اذا انا افترضت انه بدي اطبق التيورام دامبير لاثنين مع بعضهم، قمت انا اخذت قلت هيدا سوا سو كونتور دو سنتر او، بدكم تحددوا السنتر او وين موجود. انا بتساءل السؤال، هذا مثلا لنفترض هيدا عندي اي 1 وهون عندي اي 2، ماشي؟
تخيلوها dans l'espace هيدي. Est-ce que tout point de ce contour حيكون عنده même module de B؟ le B هو عبارة عن champ magnétique total créé par le fil 1 et le fil 2. برأيكم؟ لا ما رح يكون عندي. يعني أنا هيدا الشامp magnétique اللي هون يلي بيبعد هالمسافة من الفيل 1 وهالمسافة من الفيل 2 هو ذاته حيكون الشامp مثلا هون، هو ذاته هون، هو ذاته هون، منطقيا لا. واضحة الفكرة هون؟ ايه اما لا؟ يعني انا هون ما فيني طبق التيوريم دامبير او ما فيني اعمل له كالكول للتيوريم دامبير اذا بدي اخذ كونتور واحد كوما لاثنين عشان ما عندي سيمتري سيركولير. فاذا عندي هيدي الحاله وللبد بدي طبق التيوريم دامبير، مثلا اذا انا قايل لكم جيبوا لي الشامp magnétique اون سو بوين لا كريي بار لي دو فيل، هون بدي طبق لكل فيل لحال التيوريم دامبير، يعني جيب البي 1 وجيب ارجع البي 2 طبق التيوريم دامبير للفيل 2 بيطلع عندي فيكتور بي 1 وفيكتور بي 2 وبعمل سم فيكتوريال. ما فيني اخذهم اثنيناتهم مع بعضهم. بينما انا بالحال اللي هون شو عندي؟ عندي دو فيل ادجاسون. شو يعني دو فيل ادجاسون؟ يعني بعتبر انه اي نقطة موجودة على اول فيل هو ذاته موجود على ثاني فيل. هون انا جي لو دروا de considérer un contour circulaire d'ampère de centre O situé sur les deux fils en même temps ou sur l'un des deux fils عشان أنا عم بعتبرهم presque confondus هول الدو فيل. عم تفهموا علي ايه أما لا؟ شو؟ ايه دكتور. يعني أنا لما بدي أقول on considère le contour circulaire d'ampère de centre O، وين السنتر O بالنسبة لإلي؟ ما بدي اختار السنتر O، وين بختار السنتر O؟ لما نقول de centre O situé sur le fil 2 يعني تقريبا il est situé sur le fil 1، يعني السنتر O il est situé sur les deux fils en même temps عشان نشوف ils sont très adjacents. واضح؟ فأنا أي بوان موجود على الكونتور il est équidistant des deux fils en même temps. واضحة الفكرة هون؟ صبايا شباب بدي تفاعل. وي واضحة. اوكي؟ يعني أنا لما اختار الكونتور دامبير كوما لاثنين على أساس إنه السنتر دو سو كونتور موجود على واحد من اثنين فيل، يعني موجود على اثنين عشان نشوف كثير قراب من بعضهم. هون أنا جي لو دروا d'appliquer le théorème d'Ampère pour les deux fils en même temps، واللي هو شو بيقول ساعتها أنا بطبيعة الحال أنا عندي تو بوان دو كونتور حيكون عنده ميم موديول دو بي، عم نحكي عن البي توتال لاثنين فيل كريي بار لي دو فيل. اوكي؟ تو بوان دو كونتور عم يطلع عنده البي باراليل ا دي ال، بنطبق التيوريم دامبير انتجرال دو بي دي ال ايجال مو 0 فوا سوم دو اي. عندي هون كذا كورون qui traverse la surface limitée par le contour. Donc شو هن الكورون؟ هون واضح عندي انه في عندي واحد عم بيروح على الشمال واحد على اليمين، يعني بدي اعمل الديفيرونس دي دو كورون. بطبيعة الحال باخذ الكبير ناقص الصغير لحتى يطلع عندي الموديول بوزيتيف. اوكي؟ Donc de cette manière-là on dit que intégrale de BDL est égale à B fois 2πA, A étant la distance, le rayon du contour, mu 0 fois I2 moins I1, et je trouve finalement la valeur du champ magnétique créé par les deux fils adjacents en même temps. C'est clair? وضحت الفكرة؟ Oui. Yes. طيب بنكمل. aux deux fils précédents هول الدو فيل يلي ديجا عملنا لهم كالكول للشامp magnétique تبعهم اثنيناتهم مع بعضهم en utilisant le théorème d'Ampère et en utilisant un contour commun car les deux fils sont adjacents. زدنا هيدي الفورم اللي هون. اوكي؟ هي عبارة عن partie rectiligne finie
partie semi-circulaire et une deuxième partie rectiligne. مطلوب مني OK en utilisant la loi de Biot et Savart déterminer l'expression du champ magnétique B' créé par le système au point O. OK أي سيستم؟ هيدا السيستم اللي أنا عامله en bleu. يلا شو هو الشامp B' créé par le système؟ من شو مؤلف؟ يلي قاطع فيه كورون اي 3. هلا انا بطبيعه الحال ماني محدد الاي 3 كيف اتجاهه. يلا شو الشامp magnétique créé par la partie QP rectiligne؟ قد ايه بيساوي الشامp؟ قد ايه؟ B1 B1 شو بدي خلينا نسميه بي كيو بي. شو بيساوي البي كيو بي؟ هذا زيرو لأنه égal à 0 car le point O se trouve sur le prolongement. مش هيك؟ والام ان زيرو. وكمان الشامp magnétique créé par la partie rectiligne MN كمان égal à 0 car le point O se trouve sur le prolongement. مين بضل في عندي؟ البارتي N. إذا بدكم سميتها أنا هون بارتي 3 مش هيك؟ يلا شو بتساوي؟ هيدي ما فيني أنا طبقها دغري كفورمول. ان دومي ان دومي champ magnétique créé par une spire complète مش هيك؟ يعني شو حيطلع عندي B' égal à B3 حسب أنا النوتاسيون اللي عملتها هون égal à n demi mu 0 I3 sur 2R يعني mu 0 I3 sur 4R مش هيك؟ شو؟ Oui, docteur. Deuxième question, quelles doivent être la valeur et le sens de I3 OK, pour que le champ total en haut soit nul. يعني بنرجع لهون شو بدها يعني لحتى يكون الشون نول شو لازم يكون عندي؟ لازم يكون عندي البي اللي طلعته قبل من الاي 1 والاي 2 زائد البي بريم كريي par ce système là égal à 0 بكل بساطة مش هيك؟ دونك أنا ديجا شو طلعت؟ البي اللي طلعته ديجا كيف البي؟ مش قلنا إلي فير l'extérieur؟ مين حدد البي هون توتال؟ الاي الكبيرة. الكورون الأقوى مش هيك؟ الكورون الأقوى هو اي 2. كيف عم بيحدد الاي 2 الشامp ماغنيتيك؟ مش لبرا حسب الراجل دو لا مان دروات يعني بي انا طلع معي لبرا مش هيك؟ يعني لازم البي بريم يكون لوين؟ لجوا. ليكون البي بريم لجوا والبي بريم مين عم بيحدد البي بريم؟ البارتي 1 والبارتي 2 ولا بس البارتي 3؟ بس البارتي 3. كيف لازم يكون الاي 3؟ اذا بدي انا بي بريم vers l'intérieur يعني جو بلاس مون بوس vers l'intérieur وبعمل ايدي بهيدا الاتجاه بيطلع عندي الاي 3 comme c'est présenté ici. اوكي هيدا السنس للاي 3. اذا بدي اجيب الفالور دو اي 3 بحط موديول دو بي ايجال موديول دو بي بريم. البي هو البي بريم هو مو 0 اي 3 sur 4 ار. البي هو مو 0 اي 2 moins اي 1 sur 2 بي ا وبيطلع عندي بحسب الفالور نيميريك انه اي 3 sur 2 égale اي 2 moins اي 1 sur بي. اوكي دونك اي 2 moins اي 1 اعطيني اياهم كفالور نيميريك 1 10 1 5 على لا 1 2 1 7 يعني 7 moins 2 égale 5. 5 fois 2 10 sur pi et voici donc la valeur de I3. OK? اوكي دكتور. ماشي الحال. طيب هذا بالنسبة للكور وبالنسبة للهيدا. هلا حافتح شوي الكاميرا معكم لحتى هيك نشتغل شوي على جنب. دكتور بس فيك تقولي بأول الرسمة كيف طلعت البي؟ بأول الإكزرسيس بالرسمة أوله. أول الإكزرسيس بأوله. يلا خليك معي دقيقة بس لحتى وين؟
هون لا اللي فوقه. هون كيف عرفت انه فير الاكستيريور؟ ما انت بالنسبه لك هيدا انتبه هيدي انا رسمه، هيدا السيرك هو بيربونديكولير او بلان دو لا فeuille، واضح؟ اوكي. طيب انا مين بده يحدد البي توتال؟ انا عندي كورون رايح شمال، كورون رايح يمين، مش الكورون الاقوى بحدد البي توتال؟ اوكي، يعني بنعمل مان دروات على الايد، الكورون الاقوى يلي هو ايدو. والدي ال بده يكون عنده زيت السانس للبي، صح؟ طبعا على طول نحن بناخذ دي ال والبي يكون عندهم نفس السانس، الانجل بيناتهم ايجال ا زيرو اذا بدك. اوكي دكتور، ميرسي. مش الحال؟ ودكتور ايه بس بليز تفضل. اي 3 كيف لقيناها بعد ما فهمت الديركسيون مش الفالور. الديركسيون للاي 3 دموزيل، انا مش هول الاثنين اعطوني فيكتور فير ليكستيريور؟ وي. طيب انا مطلوب مني انه الفيكتور توتال لاثنين فيل ادجاسون مع السيستم اللي تحت يكون ايجال ا زيرو. طيب اذا اثنين الفيل اللي فوق اعطوني فيكتور بي فير ليكستيريور، يعني السيستم اللي تحت لازم يعطيني بي بريم فير لانتيريور، وي او نو؟ وي. طيب اذا البي بريم فير لانتيريور، حطي اصبعك لجوا على البوان او حطي اصبعك لجوات الصفحه وبرومي ايدك، كيف بيطلع الاي 3؟ وي اغوش. وضحت؟ وي ميرسي. تمام. طيب هلا انا بدي اسالكم سؤال. اوكي دونك اذا افترضنا جي ان فيل فيني، voici un fil de longueur fini عنده longueur L وقاطع فيه courant I. Est-ce que je peux appliquer le théorème d'Ampère pour trouver le champ magnétique au point P? طيب شو الكونتور دامبير اللي بدكم تاخذوه؟ ايه سيركل، يعني انت بدك تاخذي دوموزيل سيركل دو سنتر او، يعني عم تعتبري هذا الشيء اللي هون، صح؟ طيب انا بالنسبه لي شو بتعني السيمتري سفيريك؟ السيمتري سيركولار عفوا، انه تو بوين ايكويديستون دو فيل. طب هيدا اوكي، على هيدا السيركل كلهم ايكويديستون. طب هيدا البوين اللي هون بي بريم منه كمان ايكويديستون مثل البي؟ شو؟ وي. كمان ايكويديستون، يعني اذا انا عندي هيدي الديستانس ار، هيدي الديستانس جراند ار، شايف؟ صح ولا لا؟ جاوبوني. نفس المسافة، كل نقطة موجود. شو يعني ايكويديستون؟ يعني كل نقطة بتبعد، إذا سي جو مين لا بيربونديكولار دو بوين فير لو فيل بيطلع عندي ديستانس، هيدي بسميها ديستانس دو بوين او فيل. اسكو إذا هون عندي بي، هيدا بطبيعة الحال إلي فير لانتيريور، وهيدا بي بريم كمان شو؟ إلي فير لانتيريور. اسكو بي إيجال à بي بريم؟ Oui. Non. Pourquoi oui, demoiselle? برجع للوا de Biot et Savart للفورم la plus générale. هي عبارة عن champ magnétique créé par un fil quelconque en un point, une distance petit d. Et le champ magnétique dépend de quoi? مش des angles extrêmes? Oui ou non, يا demoiselle? Voilà. مش il dépend de θ 1 et de θ 2? Si, voilà. عظيم. يعني أنا هيدا البي il va dépendre de θ 1 et de θ 2، وهيدا البي بريم il va dépendre de θ بريم 1 et θ بريم 2. ليش θ بريم 1 و θ بريم 2 هن مثل الθ 1 والθ 2؟ لا غير يعني شو بستنتج؟ ما في طب.
منهم بيساووا بعضهم. يعني أنا بطبيعة الحال je n'ai pas de symétrie circulaire dans le cas du fil fini. ليش؟ عشان tout point équidistant du fil ne va pas obtenir la même valeur de B. يعني أنا شو؟ Je ne peux pas appliquer le théorème d'Ampère sur un fil infini. يعني بدي اتخيل شغله انه انا لما بدي اطبق التيوريم دامبير وبدي اقول عندي سيمتري سيركولير، هيدا السيركل اللي اخذته بدي طلعه على الفيل طلوع ونزله نزول ويضل عندي ميم فالور دو بي اي بي باراليل ا دي ال. فهمتوا الفكره وين؟ طب ليش بالانفيني بيطلعوا ايجال كلهم؟ عشان انت بالانفيني كيف ما تطلع الفيل وتنزله بده يضل عندك ميم فالور دو بي. ليش؟ انت بالفيل انفيني اذا عندي انا فيل انفيني وقلت لك فواسي لو بوان بي، مش هيك؟ او فواسي لو بوان بي، الليميت لما عم تاخذهم انت للفيل انفيني للانجل تيتا وين عم تاخذهم؟ على الانفيني. ايه الليميت على الانفيني. يعني لما بدي اعمل الانجل مش بدي اعمل دو موان بي سور 2 ا بلس بي سور 2، ان كنت هون والله كنت هون والله كنت هون، اذا عم بتطلع طلوع وعم بتطلع نزول مش عم شوف انه في الانفيني ما عم بوصل للاكستريميتي تبعوله. ايه صح. مش الحال؟ يعني انا هيدا البوان بي اذا بعمل البيربونديكولار عليه وين ما يكون موجود هي حتكون عباره عن ميدياتريس دو فيل انفيني. ماشي؟ يعني انت شوف حبل كتير كبير وانا جاي واقف هون، جاي واقف قدام الحبل، اذا اطلعت على يميني واطلعت على شمالي بحس حالي انا واقف بالنص. زحلي مترين على اليمين او مترين على الشمال بضلني احس حالي واقف بالنص ولا لا؟ Oui. هيدي هي الفكره، هيدي هي فكره الفيل انفيني. C'est clair? Donc on n'a pas le droit d'appliquer le théorème d'Ampère dans le cas d'un fil fini car je n'ai pas de symétrie circulaire que j'ai dans le cas du fil infini. OK les enfants? Oui, دكتور. Ok. مش الحال؟ يعني هلا انتم بطبيعه الحال في عندي هيدا بالنسبه للتيوريم دومبير كيف بنطبقه والابليكاسيون اللي عليه، واجمالا ما حتشوفوا الا الفيل انفيني. اوكي؟ Est-ce que vous avez des questions? ما في اسئله؟ دكتور ايه تفضلي دموزيل. في حال خلصنا أسئلة فيها استفسر عن شي بشابيت 6 ولا لا؟ ايه هلا بس انا بدي تجاوبوني على هذا الشابيتر، عندكم اسئله ايه اما لا؟ أنا كل شي واضح. كل شيء الباقيين واضح كل شيء عشان بدي اوقف التسجيل بس. وي. طيب وي واضح. عظيم.